پزور پزور شعری وانگا ہیں جن و مرد سرا۔ اچھا، جن و مرد سرا۔ بلے اے شعر ء سرجمیں ء پورائیں شعر ء گوش دارے۔ بسم اللہ بابا، گوش دارگ ء۔ اگاں شما پورائیں شعر ء گوش نہ دارے، گڑا ہچ مزہ نہ مسیب۔ گڑا مزہ ء کئے تئی شعر ء چو مزہ نہ۔ شعر چو اے وڑا انت کہ زی پکیرو ات منی لوگ ء دپا، ایدا جانشودا گریب گج و کپا، دیمی لونجانا بزاں زالا جتا۔ اے زال ء گورا لٹے ورگ سک گرانی۔ بزاں زال ء شریں ردی گپتگ و رہ داتا۔ ای زی پکیرو ات منی لوگ ء دپا، ایدا جانشودا گریب گج و کپا، دیمی لونجانا بزاں زالا جتا۔ او۔ جست کت مردک بدے حالاں وتی، تو پری حالا ئے، چے بوتا ترا؟ ای۔ داتی پسہ، اف پزو جستا مکن، درد تسکیں سینڈلے سگگ نباں۔ کندگاں کم کن، دیما شیرا بچارے نا۔ درد تسکیں سینڈلے سگگ نباں۔ آزگیں بڈو نہ سگی پکیاں، روپگ ء ٹپاں منا آبلا کتا۔ روپگ ء ٹپاں منا آبلا کتا۔ مشت شومے پورا سنگاں کہکشی، پنچ پورا زردکی گوبزاں کہ دیما پرشاں۔ ای بلائیں چری ایشی پنچ کوا سگگ باں۔ گوش دارے، گوش دارے، دیما گوش دارے۔ پنچ پورا زردکی گوبزاں کہ دیما پرشاں۔ اف، مگونے درد نیلی نندگا۔ خدا بزن بیلر سرا بارے چپتگی سی مگونارا۔ دلگوش، دلگوش۔ اف، مگونے درد نیلی نندگا۔ سے و چار پہلو گوں پشتا چہ تہا، اندرا زیماں پزو جستا مکاں۔ بزاں کہرواریں زالا شریں ردی لے گپتگ و رہ داتا۔ نوں گڑا من جست کو۔ تو وتی کندگاں بند کر و جتن بو۔ تو تماشا بچن، دیما بچن چی بی نا۔ نوں گڑا ما فقیر والا جست کو نا۔ مرگ و کہ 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 ترا کندگ پہ دگہ دلے وشی تو دیما بچا نا۔ نوں گڑا من جست کو۔ من گڑا گوشت گوں فقیرو ء یلیں، اوہ بات چمپلانی پاد پاد۔ اوہ بات گوں سرا کچیں وتی زال دستا لٹ وارتا اتکگے، تو بزاں مردی وتا زرنگیں کنے۔ واجہ تو جستے پہ کندگ، ترا سک وش بی کندگ۔ چارشنبے چہ بسے جند چی مٹوسی ہم دمے جوکا بی جہنم بی۔ زال دستا لٹ وارتا اتکگے، تو بزاں مردی وتا زرنگیں کنے۔ بلے خیر، نوں کس دیما بیا ترا پنتی دیاں۔ ای، نوں من کمو سوج و سر کو نا۔ اچھا، بلے، بلے۔ من گو کنز دیما بیا ترا پنتی دیاں، پاد بیا تچکا وتی لوگا برو۔ روپے پنگا و اتر مالی بکاں۔ شش گڑمبوکی سر و گوشاں بجاں۔ چار لگت شاپی مہ گوک و گردنا۔ چار پنچ پنچی اوں الکاپیں بجاں۔ چستی کن سٹی زمین ء سیڈگا۔ پاد گٹا دے داں ارواہی درے، شر گڑا زانت مرد قدر و قیمتا۔ گٹ پاچی گردن پزگا بلے، شر حیال کا مردکو تو لاگرے۔ آوا ٹری سندھی گامیشے گوشے، گندے پاد بے تو ترا چیرا بکن، نو بزاں ماتا نیارتا شر ترا، لٹ ہمے بی کہ تو نوگی برے۔ ای معاملہ ہمدا الٹا مبی، گندہ مبی۔ ای بزاں کہروارا منی سوج گپتاں۔ ہما شپے شوم نا۔ بزاں پنت زرتا فقیرو ء درکی بستاں دیم پہ زالے میتگا۔ شت فقیرو بانک ء لوگ ء دپا، گرگے شریں جتی و گپت زالے پنجگا۔ گوشتی، وہ زال، مرچی من ترا راہے رواں، من ترا مرچی ردے انچیں گراں، دگہ برے زانے کہ مرد ء بیم چی ایں۔ من ترا انچو کناں کہ مید گوں ماہیگ ء کاں، من ترا انچو کناں تو پکیاں اوں پیم مبے۔ بزاں زال ءَ دات چم سہری و ڈیلا کشتاں۔ بزو وشت، معاملہ گڑبڑ بو من خیالا۔ اڑے منا ہاں انچ لگی، معاملہ خراب ترا بی۔ شما گپ مجنے، گوش دارے جہندم پہ۔ نوں معاملہ گڑبڑ بو، جہندم بو نا۔ بزو سوجا مردکا گرک کو۔ بزاں زالا دات چم سہری و ٹیلا کشتاں، دستی ہرجب کت گوں ڈیہی پنجگاں، دات تیلانکی پکیرو کپت آرتانی تہا۔ ار۔ گڑا کلام شر چے۔ واہ، باز بس، باز بس۔ زبردست ماما پزور، پزور، زبردست یار، چے گوشگا۔ منت۔ ایشی ءَ پیسر کہ پکیرو پاد بے، زال ءَ ماں بس مشت و شہماتاں پدا۔ کلام شر چا۔ چابکی زرتی پکیرو شری ءَ ہلکات کو۔ سادے زرتی کاپر ءِ کنٹے پتات۔ شپ زمستان ءَ پکیرو سردی ءَ شر ٹنٹرینت۔ سرجمیں شپ بستگ ءَ گوسکے وڑا۔ نوں واجہ پکیرو ءَ یاد اتکاں پزو پزور ءِ سوج و سر۔ گوشتی، اوہ پزو پزور، تو مارا گار کو۔ واہ، پزو پزور، زبردست، زبردست ماما پزور۔